السلام علیکم۔ تو سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنا سارے بھرا ٹھیک ہوسو، یوٹیوب والے فٹ ہو، موجاں وچ تکڑے، امن سکون بہاریاں اے ون۔ ٹوپیاں شوپیاں پا کے تو میں آکھیا ولاگ شروع کرݨا پیوں سنگت۔ اچھا سنگت، ڳالھ ایویں نو ولاگ دا خوش آمدید سلام پیش کرن ساری ذال سنگت کوں۔ تے سنگت، اڄ اساں کھڑے سے، اللہ خیر رکھے، کراچی۔ تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل محمد خلیل چوہان۔ تے سنگت، ڳالھ اے کہ ایویں جو یار اڄ کل نا اپݨے سبسکرائبر وغیرہ نا نہیں پئے آمدے۔ یار خان، اساں کہیں دا کجھ ونڄائی تاں نہیں کھڑے یار، تساں ساکوں سبسکرائب نہ وے کریندے۔ مہربانی کیتی کرو، چینل کوں سبسکرائب ماریا کرو، لائک شیئر کیتے کرو یار۔ انوٹھے مارݨ نال، ایں کرݨ نال کوئی تھک تاں کائنی وے پمدے یار۔ او سٹنگ دی بوتل اسے تساں کوں پلا ݙیسوں میاں، مسئلہ کائنی، ٹینشن نہ کیتی کرو۔ تے سنگت، ڄلدے ہیں آپاں ولاگ والے پاسے، چھوڑو ٻن ڳالھیں کوں۔ اے ہے چلتا پھرتا ولاگ، تے تساں ݙیہدے پیو چلتا پھرتا ولاگ، تے آپاں ولاگ ہی تک پتہ چلتے پھرتے ہی بݨیندے سے۔ سنگت، ڄلدے ہیں ولاگ والے پاسے، جلدی جلدی مار چینل کوں سبسکرائب، تے ڄلدے ہیں آپاں ولاگ والے پاسے۔ ہاں تاں بھرا، اے ہے اپݨا اڄ دا ولاگ۔ تے نادرن بائی پاس تے ندی جیڑھی چشمہ چلدا پئے، تساں تاں ݙٹھی کھڑے وے ڈرائیور بھرا سارے۔ اگر کوئی بھرا نہیں ݙٹھی کھڑا تاں اے نادرن بائی پاس تے وے سنگت۔ پاݨی ماشاءاللہ یار، اتنا تیز پاݨی، اتنا تیز پاݨی، اگر بندہ ایٻے پاسے توں ہوٻے سائیڈ تے مقصد ہے نہیں ونڄ سڳدا، اتنا تیز پاݨی ہے۔ بڑی رفتار ہے پاݨی دی۔ اساں اتھے آئے سے کہ چلو کراچی اڳی تے ویندے پیوں، اڳوں لوڈنگ شوڈنگ دا کوئی پتہ کائنی، پتہ ݙو ݙیہاڑاں لڳدیاں ہن، چار لڳدیاں ہن، چھی لڳدیاں ہن، ترائے لڳدیاں ہن۔ چلو اساں کہے توں دھانتی شانتی ونڄوں، فریش تھی ونڄوں۔ اڳی تے سنگت تساں پتہ پورٹ اچ پاݨی شاݨی لبھدا کائنی، ٻاہر ہی ایݙے اوݙے گھٹ پاݨی لبھدا دھاوݨ واسطے۔ تے اساں کہے چلو اتھوں اپݨا دھاں شاں تے ول ہک واری فریش فریش تھی ونڄوں۔ سنگت، اتھوں دھانتے سے، ݙیہدے پئے وے وال اڄݨ تک اونویں سکے نہیں، دو ٹمدے ودے نہیں اوئے۔ تے دھاں شاں تے ہݨ ویندوں اتے، گاݙیاں اپݨے اتے کھڑیاں چڑھائی تے سنگت روڈ دے اتے کھڑا تے آیا ہم دھاوݨ۔ ٻئے تاں کوئی نہیں آیا، ہر کوئی ٻاہروں ٻیٹھا رہ ڳیا، ݙریا ٻیٹھا رہ ڳیا، آکھے سی پاݨی تیز ہے تے اساں ناسے دھمدے۔ میں آکھیا یار چلو تساں نہ دھو، میں دھا گھندا، مسئلہ کائنی۔ میں آکھیا تساں ݙیکھی جو ٻیٹھے، میں آکھیا میں تاں میں کݙی لڑھ ونڄاں۔ اے سنگت ݙیکھ اتے چڑھائی تے ہݨ آپاں چڑھدے پیوں سی گیئر لا تے۔ ہائی اچ گاݙی نہیں چڑھدی، ایہدا ڈبل حصہ چالو کرݨا پمدے، سی گیئر لا تے ولا چڑھسی۔ جیندا کھوکھر جیندا۔ پتہ چڑھائی ݙاڈھی ہئی۔ ایویں سمجھ یعنی کہ غوثیہ دے کم کائنا نہیں۔ او پر شہزادیاں کھڑیاں نہیں، ݙو 329۔ جیویں تے 172 جیویں۔ تے ڈمپر ادا چھکی پئی کم کوں سنگت، او ندی ہے ہݨ ݙیکھ کتنا اتے چڑھ آیوں۔ او سامݨے امدی پئی ہے، جیڑھا پٹا رستے والا سڑکی امدی پئی ہے نا، ہی نال اتوں کتوں بلوچستان توں مقصد پہاڑی شہاڑی توں امدی پئی ہے۔ تے اے ہݨ روڈ تے اپݨیاں گاݙیاں کھڑیاں نہیں ادا۔ او ݙیکھو، ٻاہروں ٻاہروں کھڑی 172، پروں کھڑی 329۔ جیندا کھوکھر جیندا۔ ٻیا ساری سنگت کوں یار سلام تھی ڳیا۔ تے ݙوجھی ڳالھ ہے یار، اڄ کل نا اپݨے سبسکرائب وغیرہ نہیں پئے امدے، مہربانی کیتی کرو سنگت، چینل کوں سبسکرائب کیتا کرو۔ اساں ہک وݙے سٹار تاں کائنی سے، اساں یار ایویں چھوٹے جیہے مزدور ہیں۔ 18، 20 ہزار دے ادا، بس اساݙی ٹھک پھک کوں لوک ݙیکھ تے کچے والے ڈاکو ہی چھتے تھئے ودن، آہدن سی ڈرائیوریں کنے مال ہے۔ واللہ دا بندہ اساں نوں پچھے ہی تھی جو اساں ٹکر دے پیسے اوکھے لبھدن۔ رحیم یار خان توں نکلدوں، کراچی امدوں، مالک اساں کوں ݙے ݙیندن چوکھا بھلا 20 توں 22 ہزار۔ ابا کراچی ونڄو، ٻئے اتھے ہی مل ویسن۔ 20، 22 ہزار کنوں سنگت کراچی امدوں، 8، 9 ہزار، 12 ہزار کھائی ویندوں، ٹول پلازے تھی ویندن، روٹی کھا ویندوں، کوئی ڄالیں کوں ہوا شوا، ایݙے ہوݙے گریساں مریساں، سروس کروا ݙیندن، او ہی پورے تھی ویندن۔ کراچی کنوں ویندوں، ولا مقصد ہے کہ رحیم یار خان، اتھوں کراچی کنوں لݙیندوں، ولا روپے 30 ہزار پکڑا ݙیندن، ابا ونڄو رحیم یار خان ملسے۔ ادا کراچی نگوری کنڈے تے کھڑے ہاسے، اساں کہیا چلو سنگت نال ݙو چار ڳالھیں شیئر کر گھنوں۔ ٻیاں تاں ساریاں ڳاݙیاں لوڈنگ تے ڳیاں، ہک میں اکلا رہ ڳئی ہاں سڄݨاں۔ اے ادا اپݨی ڳاݙی کھڑی سنگت۔ تے ہݨ ݙیکھو اللہ خیر رکھے، آرڈر شارڈر ملے تے سنگت ولاگ آپاں اتھیں اڄ مکیسوں انشاءاللہ، تے اڳلا ولاگ اڳی تے شروع کریسوں۔ تے ہیں ولاگ دے تے ساکوں 100 سبسکرائبر تے 10 ہزار ویوز آوݨا چاہیندا ہے۔ میں نہیں ڄاݨدا، بھاویں جیݙو ہی آوے، جیویں ہی کرو، جو کجھ کرو، لیکن ویوز لازمی آوݨا چاہیندا، لائک لازمی آوݨا چاہیندا، سبسکرائب لازمی آوݨا چاہیندا۔ انتظار۔